السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ ترتيب ابهم گاف واهه ڪنهن خوب چيو آهي تنقيد براء تنقيد نه ڪرڻ گهرجي ائين آهي تنقيد براء تعمير ڪرڻ گهرجي ائين آهي چوندا آهن ڳوهه کي کٽي کڻي ته ڳولي شڪارين جا گهر. ڳوهه کي چوندا آهن ڳوهه کي کٽي کڻي ته ڳولي شڪارين جا گهر. ڳوهه ڳچ وقت گهڻو وقت پاڻيء ۾ رهڻ ڪري واڳون ٿي پوندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، تنقيد براء تنقيد نه ڪرڻ گهرجي، ائين آهي. تنقيد براء تعمير ڪرڻ گهرجي، ائين آهي. هن کي سيسر يا سيسار به چوندا آهن. هن کي سيسر يا سيسار به چوندا آهن. واڳو ۽ سيسر جي وچ ۾ تفاوت آهي. واهه ڪنهن خوب چيو آهي، تنقيد براء تنقيد نه ڪرڻ گهرجي، ائين آهي. تنقيد براء تعمير ڪرڻ گهرجي، ائين آهي. سيسر جو رنگ وڌيڪ ساواڻ تي مائل آهي. سيسر جو رنگ وڌيڪ ساواڻ تي مائل آهي ۽ سندس نڪ ڊگهيرو ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. تنقيد براء تنقيد نه ڪرڻ گهرجي، ائين آهي. تنقيد براء تعمير ڪرڻ گهرجي، ائين آهي. چوندا آهن، سيڙهه کي ڪير ٽنگ ڪندو، گهڻو ڪاوڙائيندو ته سيڙهه کي چوندا آهن، سيڙهه کي ڪير ٽنگ ڪندو، گهڻو ڪاوڙائيندو ته سندس جسم ۾ لڳل تيز ڪنڊا اهڙي طرح تيزيء سان اڇلائي هڻندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي. تنقيد براء تنقيد نه ڪرڻ گهرجي، ائين آهي. تنقيد براء تعمير ڪرڻ گهرجي، ائين آهي. چوندا آهن، ڪڏهن ڪڏهن مقرر حد کان وڌيڪ محبت جي تيزي ۽ تکائيء جي ڪري. چوندا آهن، ڪڏهن ڪڏهن مقرر حد کان وڌيڪ محبت جي تيزي ۽ تکائيء جي ڪري ڪجهه انسان طبعي تقاضا ڪري. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، تنقيد براء تنقيد نه ڪرڻ گهرجي. ائين آهي، تنقيد براء تعمير ڪرڻ گهرجي. سورن ۾ هڪ حال ڀائي ڳولي ڪڍي. سورن ۾ هڪ حال ڀائي ڳولي ڪڍي، جنهن سان پنهنجو حال اوري. ائين آهي. تنقيد براء تنقيد نه ڪرڻ گهرجي. ائين آهي. تنقيد براء تعمير ڪرڻ گهرجي. ائين آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ڏو. زمين آسمان جي برين آفتن کان پنهنجي پناهه ۾ رک حفظ امان ۾ امن سلامتي همت توفيق ڏي عطا ڪر صحت تندرستي ڏي عطا ڪر خوش خوشحال ڪر سکيو ستابو ڪر ڀاڳ نصيب ڀلو ڪر واهه ڪنهن خوب چيو آهي تنقيد براء تنقيد نه ڪرڻ گهرجي ائين آهي تنقيد براء تعمير ڪرڻ گهرجي ائين آهي. يا ڪريم ڪرم ڪر يا رحيم رحم ڪر. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ ته ڪوئلن جي کاڻ مان هيرن جو ملڻ اهڙو لقاء آهي، جيڪو قدرت پنهنجي وس ۾ رکيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ ته ڪوئلن جي کاڻ مان هيرن جو ملڻ اهڙو لقاء آهي، جيڪو قدرت پنهنجي وس ۾ رکيو آهي. نرم مزاج، مرڪ ٽڙيل گل، ادبي سماجي ڪو به. نرم مزاج، مرڪ ٽڙيل گل، ادبي سماجي ڪو به پروگرام ان جي حوصلا افزائي ڪرڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ ته ڪوئلن جي کاڻ مان هيرن جو ملڻ اهڙو لقاء آهي جيڪو قدرت پنهنجي وس ۾ رکيو آهي. حوصلن ۽ همٿن سان اڳتي وڌندو رهيو. حوصلن حوصلن ۽ همٿن سان اڳتي وڌندو رهيو. سونهن ۽ سرهاڻ جو گل بڻجي مهڪندو رهندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ ته ڪوئلن جي کاڻ مان هيرن جو ملڻ اهڙو لقاء آهي، جيڪو قدرت پنهنجي وس ۾ رکيو آهي. سلڇڻو، سڀاڳو، ويساهه، اتساهه جو ذريعو بڻيو. سلڇڻو، سڀاڳو، ويساهه، اتساهه جو ذريعو رهيو. ڄڻ ته خود شناسي ۽ خود اعتماديء جو ٻج ڇٽيو آهي. سلڇڻو، سڀاڳو، ويساهه، اتساهه جو ذريعو رهيو، ڄڻ ته خود شناسي ۽ خود اعتماديء جو ٻج ڇٽيو آ. واهه ڪنهن خوب چيو آ، ڄڻ ته ڪوئلن جي کاڻ مان هيرن جو ملڻ اهڙو لقاء آهي، جيڪو قدرت پنهنجي وس ۾ رکيو آهي. ڪڏهن ڪڏهن ڄڻ ته ڳجهو چلاڪ، ڪڏهن ڪڏهن ڄڻ ته ڳجهو چلاڪ الله رب پاڪ ڪنهن جي به محنت ضايع ناهي ڪندو، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڄڻ ته ڪوئلن جي کاڻ مان هيرن جو ملڻ اهڙو لقاء آهي، جيڪو قدرت پنهنجي وس ۾ رکيو آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، همت توفيق ڏي، عطا ڪر صحت تندرستي ڏي عطا ڪر، خوش خوشحال ڪر سکيو ستابو ڪر، ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي، ڄڻ ته ڪوئلن جي کاڻ مان هيرن جو ملڻ اهڙو لقاء آهي جيڪو قدرت پنهنجي وس ۾ رکيو آهي. يا ڪريم ڪرم ڪر يا رحيم رحم ڪر.